خمت حزي بعالم زريا كريستوس نسبخ لنا يلو نايحصوت نبيات زبزحلو نخبدهم زنبرلو هافتز سبسولو بكريستوس عملاق سمز شكتلو زمن بس احنا زلنا حزي እግዚአብሔር ንሕድና በለኹም ይብለናሎ አበለኸ በለኸ ይብለናሎ አፍቱት ማሊ ዘገልገልና ይገልግሎት ስለዘይረከበና እቱ ጣይመ ዝማሬ ዝለመዳ አንደበትና ዝማሬ ሐዲጎ ኻሊ ቦታ ስለዛአቶ እቱ ትማሊ ጓሐት ዝመላለስ ዝነበረ እግርና መንገዱ ስለዝቀየረ ወዴ በለኻ ጓሌ በለኻ ይብሎ እግዚአብሔር ኤልያስ አበለኸ ኤልያስ ልክ ካብ ህፃንነትና ጀሚርና በቅድስት ቤተክርስቲያን ዘዓበና ማርያም እንዳበልና ላዘመርና ናይ እግዚአብሔር ስም ላጸዋዕና ካብ በዓልና ሐሊፉ ለወለድና እቱ ብንጹህ ልብ ሰማዕና የቃል አምላክ እቱ ካብ ቤተክርስቲያን ሒዝና የዝመጻና ስርዓት በስማን ተይልኻ ይብልዓንልና ለወለድና ከምዘይ ነገርናዮም ተይዘመርናን ተውዒልና ዝሐመምናን ዝጎደለናን ዝመስለና ዝነበረ አመንቲ حزنا عالم فتنا كناوصنا كلو كبيت مقدس كنوصن كلنا ودي بلخا غالي بلخ يبلو እግዚአብሔር كفتنا يخل غزي معقويتنا كفتنا يخل غزي محبيتنا كفتنا يخل غزي صلمتنا ነገር ብርሃን ጭላንጭል ተሪኤና ኤልያስ ካብ ቀርሜሎስ ከምዝ ወጽ ኩሉ ንስኻ ካፍታ በደመ ይዛሃን ጽዋ ቅዱስ ቤተክርስቲያን ንምንታይ ወጽ ይኸይብለናል እቲ ትማልን ኤልያስ ጽውዑ አምላክ እግዚአብሔር ሕዝውን ሕድሕድና ይጽውዕናሎ ናብ ቤተክርስቲያን ተኸይድኻ ከምዚ ተኾንኻኸ እዚ ተተገበርኻኸ ሃንግ ተኾንኻኸ ተተሰረቕኻኸ ዝውል መፈራርሕ ነጥብታት ላእቶ ቤተክርስቲያን ከይንግስግስ ይገብረናል ስጋዊ ሞት ክንፈርሕ ገይሩ ዘላዓለማዊ ህይወት ናይ እግዚአብሔር መንግስቲ ክንስን ይገብረናሎ ካብ እግዚአብሔር ክንርሕቕ ክንሳደድ ይገብረናሎ ንዘላዓለማዊ ህይወት አረስዑ በግዚያው ዝኾነ ሞት ፈራሓት ይገብረናሎ በየማነ ጸጋም ተተደፋና በየማነ ጸጋም ብኑሮና ክኸውን ይኽል ብናይ ስራሕ ቦታና ክኸውን ይኽል ብስተፈላለየ ምኽንያት ክኸውን ይኽል በኢኮኖሚ ክኸውን ይኽል በፖለቲካ ክኸውን ይኽል መሕደርን ተሳአናውን حزي ወጣት መሕደር ሰአነሉ ዘመን ኮዩ ወጣት ከይፎተየ ከሕቅፍ ወለዱ ቆጽል ግደደሉ ዘመን ኮዩ ዓዱ እንዳፎተየ ዓዱ ከሐድግ ዝግበረሉ ዘመን ኮዩ ግን አትመሕዋተይ ብፍላይ አትመናሰይ ናይ እግዚአብሔር ቃል ከምዚ ይብለኩምሎ እዚ ድምጽ እዚ ከማንም ብልዓለምናትና እዝኒ ይሕሽኽሽኾሎ ዘፈራርሕኩም ዘስገእኩም ደሎ ዲያብሎ እትማሊ ነቱ ነብየይ ነቱ መልእክተኛይ ዝኾነ ነብይ ኤልያስውን ነዞም ኩሎም ነቢያት ሐሰት ምስዓረውን ፈቲንወዩ حز ክዝምር የልኩም ትማሊ ቤተክርስቲያን ተመላልስኩም كمسوت ويلكم تمالين نقولها بيت كريستيان مسيحهم جنا كارثان إنكم قدوس قرآن تقبلهم حزقن بسقات بفرحة كابجزاهم كتوصوا مخنيات خانكم الله دكاي نافذل لهم ومسئت وعكم الله نافذل لهم ومسئت دمس اسمع الله عبيت ولو أنا كسكعمة أرشاك سألنا عيالنا حسينا نخون خلينا يا أولوس كسب كس خمس كيرويو ما نتنازل السعنا أيفلتون مسوا أين برخون ليخوانس أيفلتون حزبك سبي تسعين زلوا حزي كم بيتروس مرري لزبكي سبي تسعين زلوا كم بيتروس ندقوز إنا نبع زلناس ويس فتنا كقطمنا نكلو أمنتاي إنا نحبها زلنا خم بيتروس دقوز إنا نساعدنا نقتل لناس ويس كم إلياس تداهلنا نبعت إنا نقتزلنا مني مفتح نوصل لنا شنكت كقطمنا نكلو فتنا كقدرار بدنا نكلوس مفتح غيرنا نوصدو تايو تبات كشنكم تلو لا بيخول بتلي دك توعتك شنك أنا تلو لا بينا نخل يصوع له جزياب عبيد زولي دللو ككبس تحبنا له بوتاك وصلنا جزيابير هذا زلنا يفتنا كنا قفنا جزيابير حزون دمس يسمع الله قال لي ذي خير الله ودي ذي خير الله عايزكم تخزل لهم وفتنا اتحزل لهم وصلق صلما كقال له يلنا للجزيابير عتم دقي شيخكم كلكم لا بايم صوي والله شيخكم خبدكم كلكم انا كقللكم ايه سبات شيخكم ما يتنقروا للجزيابير ناقروا ابعصد وبيت مقدس ودقوا كفلوا سبات عبيدهم كسكعزوا لهم دمسكم اسمعوا بسم الله وولد ومنفس قدوس احدو املاك بسم الله وولد ومنفس قدوس احدو املاك بسم الله وولد ومنفس قدوس احدو املاك امين نمنتاي تحابيخا قدامي نجست معرف 10 تشعنته قطري تشعنته او رحون قربان عدوشتن كعدوس ان خوينكم بسرقت ميديا كلام لا تسمعوا كلهم حزب كريستيان سلام እግዚአብሔር ይጽሕኩም ሰላም ለካቱም ደሐንደው ዒልኻቱም አሜን አምላክና እግዚአብሔር መዓልታት بسومناتون بورحاتنا تكاب عدمنا عدمة وسيخو نزعلت زيا سلزبصحنا أملاك قدوسان لول እግዚአብሔር ስሙ ዝተኸበረ ይስተመስገነ ይኹን كل ጊዜ ወዲቕና ከይንተርፍ በመልጆምን በጸሎቶም ዝሕግዙና ቅዱሳን ከከም ስመጽዋዕም ኩሎም ዝተመስገኑ ይኹኑ أملاكنا እግዚአብሔር ንሎም ማዓንቲ ከም ቅዱስ ፍቃድ ናቱ ኮይኑ እንማሃረሉ ናይ ትምህርት ርእሲ ኣብ ቀዳማይ ነገስት ምዕራፍ 19 ቁጥር 9 ዝግነ ቃል እዩ ንምንታይ ተሓቢኻ ዝቃል እዚ ቃል በቃል ኣብ ቅዱስ መጽሐፍ
أبزي انتهي تقبر اللخا بزبلين نرخو إذا قال زي تناغاريو ناي سراويت قويتا أملاكنا أجزي أبيهريو إذا قال زي استناغر اللو مخنيات دما نبيو إلياس كاب انبا كارميلوس ناب انبا كوريب بمخنيات سقات فرحاتن بمخنيات فخرا إلزابيل كاموت نمملات أبزو خد الأوان إجزيابير أملاخ دمس أسمعو زتناغرو كاليو نايزي تمرتي وانا مسرتاو على ما دما أفتنان أبجنك نوشت أبزلنا اللو أملاكنا إجزيابير نابزلنا يو أبزلنا اللو خونتات بتحط دمسي مسيو دكي أبيل لخوم قالي أبيل لخي ودي أبيل لخايلو إلياس يلو خمس أوعو ببس من الناس أوعو نابجزو خمس من لسنا زرقي نايجزيابير كاليمو أملاك نايجزيابير بستفلالي مخنيات بستفلالي فتنا أبستفلالي نايج انكت خونتات زلنا سبات قالي ودين دابلت أوعو نابي ما ناي منقدو كمل لسنا ناتو قدس فقادي خون إذي تاريخ النريو نبي إلياس خمس فلت عبيت سرحة السرحة عبينا إجزيابير نبييو إلياس نسلست عامة فرقان زاكل زناب زنم ناملاك إجزيابير أفكيدو سماي زلوغوما نبييو كاب سماي حو وريدو مسوايت زغلت عوي نبييو إلياس 450 زأخلو هالصوت نبيات زشنف نبييو إذي كله زقبر نبي إلزابيل بستوهالت مملخة طاقوت نفسخا كابسقاخا كفالي يزبل زاتشا ويم فرارحي مسبصحو كاموت نمملات كامنا إلزابيل مفرارحي نمملات زقبرو دهليو إلياس كاب تاريكو خمن نريو نجزي أبيهر بتعمق أنا إذا خونا نبيي بتجزي أبيهر سم جزي أبيهر نمنتا يركسيلو هزبي لمنتا يبلع لجزي أبيهر يعمسيلو لجزي أبيهر زقن قناي منفساوي عوي نبييو نبي إلياس كاوزيس تلعل دما أبلع لسم خال منتا يعمسيلو نبي إلياس نجزي أبيهر لمينو صليو منتان فردخان حيل خان كفلتو قبل علز حزب زي زناب كيزن ميلو سماي زلوغو نبييو نبي إلياس ازي غيرو اتدركي لحي لخيدو اجزي ابيهر ني إلياس ون بزمهر ملكعو اتهزبي بمولو لبو نامن الساس لستملسن كي خونس املاك اجزي ابيهر بفترته سلازي يجكن نتهزو كمحرك دلن كالو بتمرتي بزردو ملكعو قبل علي إلياس اتهم مقبن دامصوز مقوز نبرو خاخات زمصا زبلع عبد سآن الأوان نافت كتماتيو إلياس حنتي سيتي كتركبي خايلو اجزيابير خيدو زبلع انت لكك بلان كالوس نشتن حرج اللاتني نشتن زيتون مغرز الله نابل عناك نموت انت خوين نمبر زترف نقر يبلين كتولن كلا اجزي ابيهر بيليا سبيلو نتا سيت باريخ وايو اسكعت زمن زي سلام زخون اسكع زدرق زي زحلف اتن بتعن وحدات حفن زخونه حرص خمزه يودعا اجزي ابير بركت نتجزا خمز رأي نجير ويو جندما زينا اجزي ابير سبخ بيراس تقبلت ادو ويمسكنيت ادو حدا ولادا بزي جمته تملكع بموسينايا لمنتاي ودي سينا كي خونت زبلتس ودي زسان كله مخنيات انا زي يقبن حطياتنيا سيتي ناي اجزي ابير سنا بغزاي سلازه تخو يلا
ሓደ ግዜ ንሕና ንምንታይ ሲኢና ጥራሕና ንምጉት እግዚአብሔር መንፈስ ቅዱስ ዝገለጸሎም ሰባት ግን እዚ ዝኸውን ዘሎ በሓጢያተ ኢሎም ናብ ንብዓት እዮም ዘምርሑ ናይ እግዚአብሔር ነብይ ንምንታይ ዘይግበአኒ ለሃለ ንምንታይ ላብ ገዛይ አቲኻ እስኻ ዘይትግበአኒ አነ ሓጢያተኛ ኮይነ ላብ ገዛይ ብምእታውኻ ወደይ ሞይት ክትብለን ከላ ኤልያስ ናብ እግዚአብሔር ጸልዩ ላወደቀን ላተልዓለን ለሚኑ እቲ ህፃን ክትስእ ገይርዎ እዩ ምናልባት እውን ዘይኾነ በርግጠኝነት መጽሓፍ ቅዱሰን ይብና ክስካዕ ናይ ነብዩ ኤልያስ ዘመን ዘሎ ምውት ዘተሰአ ነብይ ኤልያስ እዩ እዚ ሰማይ ዝለጎመ ነብይ ካብ ሰማይ ሓወውሪዱ መስዋዕት ዘቕለጠ ነብይ እዚ ዝሞተ ህፃን ዘልዕለ ነብይ ምናልባት እቲ ታሪክ ከስፈሕ ቢልና ክንሪኦ እንተኮይንና ነብይ ኤልያስ ብዙሕ ግዜ አክዓብ እናፈከረሉ ኤልዛቤት ለአለሸቶ ናይ እግዚአብሔር ነቢያት እናቀተለ ወዲዩ ዝቀረዮ ብሕታው ነብይ ናይ እግዚአብሔር ነብይ ኤልያስ ነይሩ ንኤልያስ ንምጥፋእ ዘይኸዶ ርሕቀት የለን ዘይገበርዎ ጉዕዞ የለን ዘይሰደድዎ ሰራዊት የለን እግዚአብሔር ግን በኤልያስ አቢሉ ክሰርሖ ዝደሊ ከሕልፎ ዝደሊ መልእኽቲ ስለዘሎ ኤልያስ እንዳነጠቀ ናብ ቀርሜሌዎስ ተራራ ይወስዶ ነይሩ ኣብዚ ኮይኑ ንብዙሕ ግዜ ምስ ፀንሐ ግን ሓደ መዓልቲ ነቲ ናይ አክዓብ አዛዚ ኣብድዩ ፀዊዑ ንጎይታኻ ከይድኻ ንአክዓብ ነብይ ኤልያስ ዘየለበሎ ኢልዎ ቅድሚ ተነጢቁ ከም ዝተወሰደ ስለልፈልጥ ኣብድዩ እውን ፍርሓትን ትሕትናን ዘለዎ እግዚአብሔር ዝፈርሕ ሰብ ስለ ዝነበረ አነ እንታይ ሓጢያት ሰሪሕ እንታይ ገይረካ ድየ ቅድሚ ኸዚ ናይ እግዚአብሔር ነቢያት ሓቢኤ ቀለብኩን ድየ ካብ ሞት ከምልጦ ይገበርኩን ድየ አነ ብእግዚአብሔር አምላክነት ዝኣምን ሰብ ይኾንኩን ድየ ንምንታይ ልሞት ሕሊፍካ ትበኒ ንጉሰይ ጨካን ምዃኑ ትፈልጥ ኢኻ ሕዚ ኤልያስ ዘየለ ኢለዮ ሒዘየ መጽእ እንተሰኣንኹኻ እግዚአብሔር ብምሕረቱ ነጢቁ እንተወሰደካ አነ ሓሳዊ ኢሉ ከም ዝቀትለኒ ትፈልጥ እንዲኻ ኢልዎ ኣብድዩ ናይ እግዚአብሔር ምሕረት ናይ እግዚአብሔር ሓይሊ ናይ እግዚአብሔር ቸርነት ኣብዚሑ ዝኣምን እውን ሰብ ነይሩ ብናይ እግዚአብሔር ሓይሊ ዝኣምን ብእግዚአብሔር ስለ ዝኣምን እውን እቶም ናይ እግዚአብሔር ነቢያት ክሳደዱን ከለው ክቀተሉን ከለው እናሓበ ኣባዓቲ ምግቢ የብፅሐሎም ነይሩ ኣዛዚ ናይቱ ጣዖት ዝኣምን መንግስቲ እውን እንተኾነ ግን ብስውር ነቶም ነቢያት ምግቢ የቅርበሎም ነይሩ ሓደ ሰባት ኣብ ዘቸግር ኩነታት ኣብ ሕማቅ ስርዓት ውሽጢ ኮይኖም እውን ሰባት ከመይ ከም ዝሕግዙ ንሰባት ከመይ ከም ዝወፅሑ ይጭነቁ ዋላ እውን መስርሕ መስሪያ ቤቶም ዘይፈቅደሎም ኮይኑ ዋላ እውን እቲ ዘለውሉ ኩነታት ዘይፈቅድ ኮይኑ እንዳሃለየ ብስውር ለእግዚአብሔር ኢሎም ጽቡቕ ዝሰርሑ ብጣዕሚ ብዙሓት ወገናት እዮም ኣብድዩ ከመይ ነይሩ ስለዚ እስኻኒ ኻይለ ኸይደ ነጊረዮ መጽኡ ቀትለን ተሳአነካ ቀትለኒ ክሎተሎ ብእግዚአብሔር ይኹነኒ ነቢያት ብእግዚአብሔር ይኹነኒ ኢሎም ተምሒሎም በቃይ ስለዚ ግዴለ ንዓበለ ኢልዎ አካብ መጽኡ እስኻዲኻ ነብይ ኤልያስ ኢልዎ እወ በል ንእስራኤላውያን ኩሎም ፀውዕዮም እቶም ነቢያት ኻውን ኩሎም ኣምፀዮም ኣሽዑ እንድሕር እትናተይ አምላክ ትክክል ኮይኑ ብእግዚአብሔር ከኣምኑ እዮም እንተዘይ ኮይኑ እውን ብትናትኻ ጣዖት ክነኣምን ችግር የብሉን ህዝቢ ፀውዕዮ ኢልዎ እቶም ነቢያት ኻውን ኣምፀዮም ኢልዎ እሺ ኢሉ ህዝቢ ሰብሲቡ እቶም ነቢያት እውን ሰብሲቡ 450 ዝኣኽሉ ነቢያት ሃሰት ተኣኪቦም 450 ናይቲ ንጉስ ነቢያት እቶም ብጣዖት ዘምልኹ እቶም ብጣዖት ዝኣምኑ እዚ እንተሓሪድካሉ እዚ ተገይርካሉ ከድሕነካ ኢሎም ነቲ ንጉስ የጋግዩ ዝነበሩ ነቢያት
እቶም ንኸብዶም ዝነበሩ ነቢያት ከምቲ ሕዚ ብዓለም ዙርያ ክርስቶስ ንሰብኽለና ኢሉ ናይ ሕሶት ነቢያት ዝበዝሕሉ ንኸብዶም ዝነብርሉ ሃፍቲ ዝስብስብሉ ብክርስቶስ አምላኽ ስም ዝሽቅጥሉ ዘመን በፂሕና ዘለና ኣብ እግሪ ንጉስ ኮይኖም ዝሽቅጡ ዝነበሩ ብጣዖት ዝሽቅጡ ዝነበሩ ናይ እግዚአብሔር ስም ዘጥፉ ዝነበሩ ናይ እግዚአብሔር ነቢያት ዘሳድዱ ዝነበሩ ሃሰውተ ነቢያት 450 ዝኣክሉ ተኣኪቦም እስራኤል እውን ተኣኪቦም እቲ ህዝቢ ከም ህዝቢ ተኣኪቡ ነቢይ ኤልያስ ከምዚ ኢልዎም ክልተ ኣታፊን ኣምፁ ክልተ ዝራብዕ ኣምፁ ሓዲኡ እስኻቶም ሓሪድኹም ቆራሪፅኹም ንጣዖትኹም ንበዓል ኣቕርብዎ ኣነ እውን ነቲ ሓደ ሓሪደ ንኣምላከይ ንእግዚአብሔር መስዋእቲ ከቕርቦ እየ ካብ ሰማይ ሓዊ ወሪዱ መስዋእቱ ዝበልዐሉ እንድሕር ደኣ ናትኹም ጣዖት ነቲ ዘቕረብኩምሉ መስዋእቲ ካብ ሰማይ ሓዊ ወሪዱ በሊዕዎ ኮይኑ ኣምላክ ብሓቂ ናትኹም በዓል ጣዖት እዩ እንድሕር ደኣ ነቱ ናተይ መስዋእቲ ካብ ሰማይ ሓዊ ወሪዱ ዝበልዐ ኮይኑ ከዓ ኩላትና ኣምላክ እግዚአብሔር ክነምልኽ ኢና ኢልዎም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዚስ ግርም ምኽሪ ኢሎም እቶም ህዝቢ እዚኣ ጽብቕቲ ሓሳብ እያ ተኣምር ክገብር ዝኽእል ሓይሉ ከርኢ ዝኽእል ፀዊዕናዮ ክሰምዕ ዝኽእል ለሚናዮ ክሰምዕ ዝኽእል ኣምላክ እያ ኣምላክ ክበሃል ዝግብኦ ስለዚ እቲ መስዋእቲ ይቕረብ ኢሎም እቲ መስዋእቲ ተቐሪቡ ኣሽዕ ኤልያስ ከምዚ ኢልዎም ሓዊ ከይተኣጉድሉ ዕንጨይቲ ፀፍፂፍኩም ትስጋ ዝባን ግበርዎ ኣሽዑ ካብ ሰማይ ሓዊ ወሪዱ እንድሕር በሊዕዎ መስዋእትኩም ተቐባልነት ረኺቡ ማለት እዩ ኣምላክኩም ይሰምዕ እዩ ማለት እዩ ኢልዎም ኤልያስ ቀፂሉ ከምዚ ኢልዎም ኣነ ካብ ናይ እግዚአብሔር ነቢያት ሓደ በይነ የቐርየ ዘለኹ ናትኩም ነቢያት ግን 450 እዮም ስለዚ እስኻቶም መጀመርያ መስዋእት ተቕርቡ ኢልዎም ነቱ ተፊን ሓሪዶም ቆራሪፆም ኣብቲ ዝተረብረበ ዕንጨይቲ የቕሚጦም ማይ ኣፍስስሉ ኢልዎም ካልኣይ ኣፍስስሉ ኢልዎም ሳልሳይ ኣፍስስሉ ኢሎም ኣፍሲሶምሉ በሉ ሕዚ ጸልዩ እሞ ጣዖትና መስዋእትና ተቐበል በልዎ ኢልዎም መስዋእትና ተቐበል እቲ መስዋእት ተቐበሉን እቲ ሓዊ ወረደን ኣሽዑ ኤልያስ ኣብ ልዕሊ ዞም ሃሰት ነቢያት ሃሰት ምቅላድ ጀሚሩ ምናልባት ጣዖትኩም ሓዊ ወሪዱ መስዋእትኩም ክቕበል ዘይከኣለ ኣብ ሓሳብ ኮይኑ እዩ ኣብ ጭንቀት ኮይኑ እዩ ምናልባት ገይሽ ክኸውን እዩ ምናልባት እውን ደቂሲ እዩ ዝኸውን ዛበለ ይባጭየሎም ነይሩ ነቢይ ኤልያስ እቶም ህዝቢ ኣሽዑ እቶም ነቢያት ሃሰት ኣሽዑ ስምዐና እንዳበሉ ነብሶም ላወጉ ሰውነቶም ላቕሶሉ ይልምንዎ ነይሮም ዘምልኽዎ ዘለው ጣዖት ፀዊዖምዎ ዘይሰምዕ ለሚኖምዎ ዘይህብ ምስሊ እዩ እሞ ኣምላክና እግዚአብሔር እውን ካባይ ወፃይ ካሊእ ኣምላኽ ኣይተምልኽ ዝበሎ ቃል ጥሒሶምዎ ከይዶም ብዓለም ንዝቐረፅዎ ምስሊ እዮም ዘምልኹ ዘለው እሞ ካብ ኣምላክ እግዚአብሔር ወፃይ ካሊእ ኣምላክ ስለዘየለ ነዚ እውን ከርኢ ስለዝደለየ ኤልያስ እናሓጨጨ ኣይመፅእን ዲማ ደቂሱ ድማ ኸውን ክስካዕ ዝተስእደን ጽቡየ እንዳበለ ይሕጭጮም ነይሩ ነብሶም ወጊኦም ኣጎሳቂሎም ብዙሕ እንተለመኑ ጣዖቶም ክሰምዖም ኣይከኣለን በሉ ናትኩም ጣዖትስ ክሰምዕ ኣይከኣለን እስቲ ንናተይ ኣምላክ እግዚአብሔር ናይ ሰራዊት ጎይታ እግዚአብሔር ኣነ መስዋእቲ ከቕርብ እዮ እሞ እንድሕር እቲ መስዋእቲ እግዚአብሔር ተቐቢልዎ እንድሕር ካብ ሰማይ ሓዊ ወሪዱ በሊዕዎ እዞም ነቢያት ሃሰት እዚኦም የጋጊኻዮም ዘሎ ክተጥፍኦም ኢኻ ኢልዎ ሺሎም ኤልያስ ሓሪዱ ኣብቲ ዝተፀፍፀፈ ዕንጨይቲ ኣቕሚጡ ናብ እግዚአብሔር ኣምላኩ ቀናአ ነቢይ ስለ ዝነበረ ኦ ኣምላከይ እግዚአብሔር ኣነ ነቢይ
حيال لك بهالي كونن ناي سراويت قويتا እግዚአብሔር نسخا حيلخا كتري نساتمون كأمنو سلازقبا اتو زغربه الخامس وآيتي تقبليلو ناب እግዚአብሔር لمنا أملاكنا እግዚአብሔር صوعنا يزسمع لمنا يزهب أملاك يمو إلياس لاب እግዚአብሔር كل من كلو እግዚአብሔርና إلياس دمص سمع كاب سماي حوري دما نت إلياس زقربو مسواي تبلعو እግዚአብሔር استمسገነ ይኹን أشعو أملاككم صوعكم وزي سمع لمنكم وزي يهب أملاك እግዚአብሔር ግን إنه مسوايت تقبليو زوم نبيات زياتهم كتقفوا يقبوهم يلو 450 نبيات حسد زشنفة زسعر نبي إلياس إذا نبي زيو اتتمال سماي زلقوما 450 نبيات زسعر اتموت زتس نبي إلياس إلزابيل كتفكرلون كلا نفسها كابسغاخا كفليك أكفلي أيك تولون تلاجن كابتو زنبر كدوس ترارا كارميلوس وصيو ناب كوريب استبها الانبا ويم ترارا زخدا كل جزي كنستوعل زغبنا على خمسي عين استفلالي عين فتنا شنفنا بزمت كي يودقلنا كمتي هاري قدس باولوس تسحيتكم نكي تودقو نسنتكم زفتنكم تخوينو نحدار كبكي خيل يبتول ودرجة بصيحكم انت خوين خمس نحد حدو أكالي هاللو حقازي هاللو خمزة لخلو كسكعز خالنا نسنتنا شنفنا سمعتنا تقصاطيرنا ناب حدار بقيعنا درجدل صديفنا انجرا اكيونا ان نبرلو نخل ايكونومي مسريتنا بزوح عينت مكرا بزوح عينت فتنا حليفنا نا كريستوس سغان دمن مسبقعنا دحرز عوزي دحرز منفساو عوتزي ديابلوس خاي فتننا مليسو دحر بزوح فتنا مليس فتنا كقاطمنا نكلو بزوح غزي سبات 50 نبل انا الفتنا التفتر خويا مفرح نجمر مسكا نجمر مدهل نجمر محبا نجمر جن كريستيان كل غزي حدا فتنا بالتشاغر قطري فتنا قالي فتنا لا تقبل لا تشاغر ديابلوس كل غزي لا شنفه زنبريو قدس مصحف اب نبي إساياس اب تنبيت إساياس معرف 4 قطر 31 خمزي يبل بإግዚአብሔር زامن حيلي حدث خمنسر بكنفو يوص يغوي ايسبرن يخيد ايدكمن يبل سلازي بإግዚአብሔር حيلنا سلازهدس እግዚአብሔር አብዝገርም ፈተና ውሽጥ ኾይና ወነጢቆ ስለዘውጸና ኸምንስር ስለዘብረና ኸምዘይን ደከም ጉልወት ስለዘበና እንበር ሓደ ግዜ ተፈቲና ፈተና ዘብቅዕ ኾይኑ ማለት ይኮን ስለዚህ ነዞም ነቢያት ዚአቶም ሲዒሩ ነብይ ኤልያስ እዚ ኩሉ ፈተና ሕሊፉ ኤልዛቤል ክትፍክረሉን ከላ ግን فريحو كابز نورو لزنبرة قدوس ترارا وصيو ناب خالي بوتا خيدن كلو خمتي أملاكنا እግዚአብሔር أدام أبيل لخايلو أدام كافتو زحادقو بوتا حقت حيسوز وصل الأوان صوعو أدام أبيل لخا خمزولو كل جزي كنت أفن كلنا እግዚአብሔር دمس يسمع دمس اسمع نادام علشو ادام انت عايز بلو او غيتاي اتاي تقبر رازبل خان حقي سلاز تحسخس فريحكا تحابي اللهو يزولو نايدك سبات دخمت زيو بوتا سلاز خولنا صلمات سلاز غردنا بوتا سلاز لوتنا
ካብ እግዚአብሔር ዝተሰወርና ይዝመስለና ግን እግዚአብሔር አምላክ ልብን ኩላሊትን ዝምርምር አምላክ ይሞ ዝተሰወረ ዝገልጽ አምላክ ይሞ አብዘለና ይክረና ዝኽል አምላክ እግዚአብሔር ስለዚህ አዳም ስለዚህ ረአይ ሆነን አዳም ላቤ ኸይድ ኻይልዎ አዳም አቤል ኻይልዎ ካብ አዳም ክሰምዕ ስለዝደለ እግዚአብሔር ናይ አዳም ነስሓ ናይ አዳም ንብዓት ክሰምዕ ስለዝደለ እግዚአብሔር ሕዚ እግዚአብሔር ንሕድና አቤለኹም ይብለናሎ አቤለኸ በለኸ ይብለናሎ ለምንታይ አፍቲ ዝሓደገና አፍታ ብደሙ ዝሃነፃ ቅድስት ቤተ ክርስቲያን ስለዝሰአነና አፍቱ ትማል ዘገልገልናዮ አገልግሎት ስለዘይረኸበና እቱ ጣዕመ ዝማሬ ዝለመዳ አንደበትና ዝማሬ ሓዲጎ ካልእ ቦታ ስለዝኣተወ እቱ ትማሊ ጓሓት ዝመላለስ ዝነበረ እግርና መንገዱ ስለዝቀየረ ወዴቤለኻ ጓሌቤለኻ ይብሎ እግዚአብሔር ከምትን ኤልያስ ዝኣለሾ ኤልያስ አፍቱ መልእክት ዝበጽሐሉ ዝነበረ ቅዱስ ተራራ ስለዝሰአኖ እግዚአብሔር ኤልያስ ሰቤለኻ ኢልዎ እቱ ትማሊ 450 ነቢያት ዝሰዓርኻሉ ጉልበትኻ እቲ ሰማይ ዝለጎምኻሉ ጸሎትኻ እቲ ሓዊ ዘውረድኻሉ ልመናኻ እቲ ምውት ተተሳኻሉ ንጽህናኻ ጸሎትኻ ላበይ ኸይድዩ ኤልያስ አቤለኻ ይብሎ እግዚአብሔር በኤልያስ ልክዕ ካብ ህፃንነትና ጀሚርና በቅድስት ቤተ ክርስቲያን ዝዓበና ማርያም እንዳበልና ላዘመርና ናይ እግዚአብሔር ስም ላጸዋዕና ካብ በዓልና ሓሊፉ ለወለድና እቲ ብንጹህ ልብ ሰማዕናዮ ቃል አምላክ እቲ ካብ ቤተ ክርስቲያን ሒዝናዮ ዝመጻና ስርዓት በስመ አንተ ይብልኻ ይብልዓኒ ኢልና ለወለድና ከምዘይ ነገርናዮም ተይዘመርናን ተውዒልና ዝሓመምናን ዝጎደለናን ዝመስለና ዝነበረ አመንቲ ሕዚ ናይ ዓለም ፈተና ከናውፀናን ከሎ ካብ ቤተ መቅደስ ክንወፅን ከለና ወዴቤለኻ ጓሌቤለኺ ይብሎ እግዚአብሔር ንኤልያስ አልሽዎ ኤልያስ ናይ እግዚአብሔር መልእክተኛ እዩ ኤልያስ ናይ እግዚአብሔር ነብይ እዩ ኤልያስ ቅኑዕ ሰብ እዩ ወላውን ተቀናዕና ወላውን ተነጻህና ወላውን ተሐየልና ሓደ ግዜ ዲያብሎስ ፍርሓትን ስግኣትን ላውሽጥና ብምእታው ካፍታናይ ኩሉ ግዜ ምዕቆይትና ካፍታናይ ኩሉ ግዜ ምሕቢትና ካፍታናይ ኩሉ ግዜ ዝጸልመተና ነገር ብርሃን ጭላንጭል ተርእየና ካፍታ ክርስቶስ ብደሙ ዝመስረታ ቅድስት ቤተ ክርስቲያን ሕዝስታይ ክትኸደሉ ኸስታይ ክትገብረሉ ኸስታይ ክትኾነሉ ላበለ ከስሕተና ሙኩር እዩ ከምና ኤልዛቤል መፈራርሒ ዝኾነ ሓሳብ ላባ አይምሮና ላውፀ ካብ እግዚአብሔር ክፈልየና ይፍትን እዩ ግን እኮ እግዚአብሔር ድምጽ የስምዕ እዩ ስለዚህ ንኤልያስ እግዚአብሔር መጽዩ ኤልያስ አውዚ እንታይ ትገብረለኻ እንታይ ክትገብረው ዚ ተሓቢኻ በሎ ኤልያስ መለሰ አምላከ እግዚአብሔር ኤልዛቤል ከምዚ ኢላ ትንስ ካብ ኤልዛቤል ንከምልጥ ይበለይ በአምላከይ በእግዚአብሔር በሰራዊት ጎይታ ብጣዕሚ ቀነ ኣለኹ ኣብ ልዕሌኻ ዓመፅ ሕዝውን ይበዝሕሎ ካብ ነቢያትኻ ቀርየ ዘለኹ ሓደ ነቢይ ኣነ እየ ስለዚህ ኤልዛቤል ነፍሰይ ካብ ስጋይ ትፈልያ ትደልላ ስለዚህ ነዚ የተሓብየ ብሎ ናይ ዲያብሎስ ስራሕ ናይ መጀመርያ ስራሕ ላባ አይምሮና ፍርሓት ምልቃቕ እዩ እቲ ትማሊ ነዞም ኩሎም ነቢያት ሐሰት ንከጥፍእ ጉልበት ዝሃቦ እግዚአብሔር ነቱ ትማሊ ድምፅ ሰሚዑ ጸሎቱ ሰሚዑ ሰማይ ክለጉም ዝፈቀደሉ እግዚአብሔር ነቱ ምውት ከተስእ ጸሎቱ ሰምዖ እግዚአብሔር ረሲዑ ናይ ኤልዛቤል መፈራርሒ ፈኸራ ፈሪሑ ኤልያስ ክዳሃል እንከሎ እግዚአብሔር ትማሊ ዚ ገይሮሉ ነይረ ትማሊ ከምዚ ገይሮሉ ነይረ ትማሊ ከምዚ ገበር ሁሉ ንምንታይ ይርሕቀኒ ንምንታይ ይዳሃለኒ ይበለን እግዚአብሔር ንኤልያስ ተኸቲልዎ ኸይዱ ኤልያስ ንምንታይ ኣብዚ ተሓበየ ኸይዱ ሕዝን ኩለና እዚ ዝብለና እቲ ትማሊ ዝዘመረ አንደበትኻ እቲ ትማሊ ዝሰበኸ አንደበትኻ እቲ ትማሊ ዝተመላለሰ እግርኻ እቲ ትማሊ ዝመጽወተ ኢድኻ
أفخا من لقيمو إدخا من أسيرو إقرخا من أسيرو تاي خوين خا كاب بيت مقدسي إلياس كاب كرمليوس خمزوات أخلو نسخا كافتا بدمي زهان صوا قدس بيت كريستيان من تاي وصي خايلنا الله اتتمالني إلياس تصوع أملاك እግዚአብሔር حزون حدنا يصوعنا الله ነገር ግን ላብ እግዚአብሔር ለከይን ምለስ ዲያብሎስ አባይ ምሮና ፍርሐት ላይ ይቀለው ናቤተ ክርስቲያን ተኸይድኻ ከምዚ ተኾንኻኸ እዚ ተተገበርኻኸ ሃንግ ተኾንኻኸ እንተተሰረቕኻኸ ዝውል መፈራርሕ ነጥብታት ላእቶ ቤተ ክርስቲያን ከይንግስግስ ይገብረናል ስጋው ሞት ክንፈርሕ ገይሩ ዘላዓለማው ህይወት ናይ እግዚአብሔር መንግስቲ ክንስእን ይገብረናል ካብ እግዚአብሔር ክንርሕቕ ክንሳደድ ይገብረናል ንዘላዓለማዊ ህይወት አረስዑ በግዚያው ዝኾነ ሞት ፍርሓት ይገብረናል ፍርሓት ምስላቀ ቀጽሉ ዝመጽ ምድሃል እዩ ዘወር ክብል شكع زاق زي تحلف شكع غمزي زخون دحار نشتن مسأنحنا دحر دقي ما تاي تزمرلو دحر دقي ما تاي تخونلو دحر دقي ما تاي تسمعلو دحر دقي ما لبلك على تلابا يمرنا لمس كاب زي أبير تنسيلنا كنقري كبرنا جندما إجزي أبير تفينا كنقرس لزيد اللس أو قدس مسحف خمزي زبلك قال تصحيفو يو بما نسأقام تتدفعنا عين تقفن محدرن تسعنا تسفاين قرصن حواري قدس باولوس خلاي قرنطوس ملختو معراف 4 قطر 8 تكسكعت الشعان تزلو استناغري سلك الله املاكنا እግዚአብሔር استمسكن يكون بما نصقام تتدفانا بما نصقام بنورونا كون يخل بناي سرح بوتانا كون يخل بستفلالي مخنيات كون يخل بايكونومي كون يخل ببوليتيكا كون يخل بستفلالي بما نصقام كندفان كلنا كنفتن كلنا كنحلخ كلنا كنودق كلنا عين تقفن الى حواري قدس باولوس عين تقفن محدرن تسعناون حزي እግዚአብሔር አምላክ عدنا سلام يغبرلنا ወጣት محدر السعنلو زمن كويو ወጣት ከይፎቴ ከሕቅፍ ወለዱ ኮጽል ግደደሉ ዘመን ኮዩ عدو እንዳፎቴ عدو ከሐድግ ዝግበረሉ ዘመን ኮዩ ግን አትምሕዋተይ بفلاي تمناسي نا እግዚአብሔር ቃል خمزي ይብለኩመሎ بما نصقام ولاውን فتنان تبزحكم ولاውን تتدفعكم አይዘኹም አይክትጠፉን ولاውን خزي ان كيفوتكم كامربتكم توصاخم محدرن تسانكم تسفا አይትቆርጹን ለምንታይስ ተስፋና ክርስቶስ ስለዝኾነ ክብር ምስጋና ይሁን ተስፋ ለከይን ቆርጽ ተስፋና ለክልምልም ሞይትና ለከይን ተርፍ ትንሳኤ ክህልወና ተሳዒርና ከይን ተርፍ ሰዓርትን ክንኸውን አቅራን የመስቀል ዘዓለልና ክርስቶስ ስለዘሎ ክብር ንዑ ይሁን እዚ ድምጽ እዚ ለማዓንት ለዓና ካማንም ብልዓል ተጋሩ ይጽውዕና ኣሎ እዚ ድምጽ እዚ ካማንም ብልዓል ለና ለክርስቲያን ይጽውዕና ኣሎ እዚ ድምጽ እዚ ካማንም ብልዓል ብናትና እዝኒ ይሕሽኽሽኽ ኣሎ ዘፈራርሕኩም ዘስገእኩም ደሎ ዲያብሎስ እትማሊ ነቱ ነብይ ነቱ መልእክተኛይ ዝኾነ ነብይ ኤልያስውን نزم كلهم نبيات حسد مسعرون فتنوا ويو حزك زمريه لكم تمالي بيت كريستيان تملاليسكم كمسوت ويو لكم تمالي نقول بيت كريستيان مسيخم جنا كهزاننتكم قدوس قرآن تقبلهم حزقن بسقاتن بفرحاتن كالجزاكم كتوصوا مخنيات خونكم الليو دكاي نابزل لكم ومسئت وعكم الله نابزل لكم ومسئت دمسئ يسمع الله عبيت ولو كافت زلخ ومعات كوصكم يبلو እግዚአብሔር بما نصقام فتنان تبزحكم اكتفون محدر انتسانكم وانتسفا كيتقرصو محدريكم انايه منوريكم انايه اتسونتكم ناتي بيت مقدس يولو እግዚአብሔር ክብር ምስጋና ነው ይሁን እዚ እንድሕርኢና ኮይና ግን እንድሕር ብዙሕ ነገር እንድሕር ብዙሕ ጽቡቕ ስራሕ ፈተና ዘጋጥም ኮይንስ كافتنا خمين وص نخل
كما سسالي لخوان فتنا انتقاطمنا كما ينوص لبلس أما تيوس وانجيل معرف عسران شدشتن أو يوحنس وانجيل معرف عسران حدن زلو تاريخ نري السوزي مسمن وصلكم بقالو بعقل قلتو بسبكتو على حادث عسل استشح حزز ملسة قدس بيتروس تذكر ودو تعامل فتنا خمسة قاطمو كريستوس كتحز كله كريستوس كسكالن كله زقاطمو فتنا نذكره قدم مسقالو جن كاباغاتهم حدك خدنيو احلفو كبني كلهم كلوس قويتا انا جن بحق بلك كاللهو كلهم انت حدوخا انا كحدكان يلو نيرو تفتنا خندو زمرري مسولن تفتنا خندو زخبدي مسولن قويتانا مدحانينا ايس كريستوس جن قدس بيتروس خمزي لو نيرو بحق بلك كاللهو نسخا جنا دورو كينو قيت كحدني خايلو بيتروس بتاع حزينو همي غيرك كحدك يخل أنا من نجار أنت خونه ونكس كعمة أرشاك كعمة ودات خمسة خاك خون يلو حقيو وانجيل كن مهارن كلنا أكدس بيت كريستيانا أو دمرت كفيلنا كن مهارن كلنا قالوا كن سمعن كلنا فتنا أنت قات أمنا إجزاوير بخمسي من قد كوس أنا يكبل زلك قال كن سمعن كلنا أنا كس كعمة أرشاك أن عيالنا حسينا نخون خلينا تفتنا خمسي زي كبرت مسيلنا خوني خليو صقم خمسي زي كبزح مسيلنا خون خليو حقنا هنا جن كاب قدس بيتروس نمار قدس بيتروس إذا قال زي سمعوا كريستوس كتحازن كله كلهم حواريات حدا بحدا داوس خدن كله قابل علي اتي موت لا تسا طمويل عنقله لمس املانسه عور لا بره زرايهم تأمرات ريوم زي عمنوه اكوادا سنبس عيري لهم سقلوه بعلم ساملاك معرق يري لهم املاك النتو زي فلتوه كريستوس كعزوان كله انا دا حاتياتني عندي هاي خون ولا بيتروس خامس انير اخا خبهالن كلوس اي نفر خون ولا تناي مجمره كحدت خلاي تغنيو لمن تاي كبهال كله قدس بيتروس نسخانير اخا كبال ጭራሰ ይፈልጦን ይሉ አይ ነበር ኩን ጥራህ ይሆነን አይፈልጦን ይሉ ዲያብሎስ ቀስ በቀስ خمس ጊሩ እዩ ማንነትና ዘረሰዕና አይፈልጦን ምሱ አይ ነበር ኩን ለይኾነስ አይፈልጦን ንሳልሳይ ጊዜ ክደገምን ከሎ ግን ደረኖቅ ዶል ንስሐ ዝኾነ ድምጺ ቃጭል ንስሐ ዝኾነ ድምጺ እዚ ድምጽ እዚ ክመር ሰምዕን ከሎስ ጴጥሮስ ካፍቱ ዝነበሮ ወፂስ ምርር ይልበኽ ይብል ሕዝበክ ሰብ ይተሳይኑ ዘሎ ሕዚ ከም ጴጥሮስ ምርር ይልዝበክ ሰብ ይተሳይኑ ዘሎ ከም ጴጥሮስ ንደገ ወፂና ዲና ነብዕ ዘለናስ ወይስ ፈተና ክገጥመና እንከሎ ኣምንታይ ኢና ንሕባ ዘለና ከም ጴጥሮስ ደገ ወፂና ንስሓድና ንኣትለለናስ ወይስ ከም ኤልያስ ተዳሂልና ናብዓቲና ንኣት ዘለና من يمفتح نوصل لنا ጭንቀት ከጋጥመናን ከሎ ፈተና ከደራረበናን ከሎስ መፍትሕ ገርና እንወስዶ ታዩ ሰባት ከጨንቀውም ተለላበ ይኸዱ በተለይ ደቅ ተዋዕቲ ከጨንቀና ተለላበ ኢና ንኸድ አምስት ይኾንና ንሕባ አፍሲገራ ይኾንና ንሕባ ግን ዚኣቶም من نقاق ديوم ويس محب يوم زيوم جزياو ديوم ويس زلاق مفتح يوم زلاق مفتحي كم مننا نقلنا نخل زلاق مفتحك نركم تخوينا خم قدوس بيتروس وصينا كننبع تخيلنا يو قدوس بيتروس بتاع النبي قدوس بيتروس بمنبعو قدوس بيتروس بمنسحو እግዚአብሔር ንናይ ቅዱስ ጴጥሮስ ስህተት ቢቅርታ ንብዓቱ ድማ ንብዓት ንስሐ ኮይኑ ተቀቢልዎ ንኻልእ ተልእኾት ላይ ኾዩ ቀፂል ስለ ክርስቶስ ሰብ ይኾዩ ነብይ ኤልያስ ኣብ ኮርየም ኸይዱ ምስተሓበ ናይ እግዚአብሔር ድምፂ ምስ ሰምዐ መሊሱ ንኻልእ ተልእኾት ላይ ኾዩ ኣሕዋተይ ኣሓተይ حدا جزي ودي قية زبلة بهلا دقيم دسو خوينا زبهلا بهلا كأمركم في حقه إلا سون ودي قية جنت العليو بيترس ودي قية جنت العليو كفتنا يمجمرة السرح والسرح بالعلي استقدس السرح سريحهم يوم بيترس تذكريهم دحريو تايل أكل 5 سرحة
ንኤልያስ ኣብ ኮሬብ ኸይዱ እግዚአብሔር ከም ዝፀውዖ ንጴጥሮስ እውን ኣብ ደንደስ ባሕሪ ኸይዱ ደልይዎ እዩ እግዚአብሔር ጽላለት ተውዲቑ ዮሐንስ ጎይታ እኮ እዩ ክብል እንከሎ ሕዚ እውን ጴጥሮስ እቲ ናይ ትማሊ ግብሪ ክዝክር እንከሎ ደንጊጹ ወዲቑ እዩ ግን ቀልጢፉ ወፂኡ ሕዚ ምውዳቕና ኣይኮነን ቀልጢፍና ምውፃእና እዩ ሕዚ ምግጋይና ይኮነን من بعنا يزدل إخزيابير من نسحنا يزدل إخزيابير كو كم نسأنات دكنا إحنا نتبرم لا تبر لنورنا أملاك كوي كبر نعيخون تفاتنا زي دل أملاك كويو موتنا يسدتنا زي دل أملاك كويو نكمحر الناس مخنيات دل أملاك كوي إخزيابير مخنيات دل أملاك نا إخزيابير دمسي نفسبات كمتسن كلو خمنا يسوي خوين يخون زمتس جن قدوس بيتروس تناسحو نبيعون خالي تلخو إلياسون بتمسسالي كلهم كلو إخزيابير أحناون خالي هيوت خالي إذا حشيا قلقلوت خمن نغتصل قدوس مصحف خمزي ولنا أما مصحف مثالي معرف إسرائيل 4 يوضر 16 خمزي زي قال نقني صادق شو عدت جزي يودق يتنسى ويخعي اللعل حتى أنجن بمكرا يودق يبل أنحنا وديقنا أن اللعل مبر خمتهم إخزيابير زي يعمل وديقنا نتهرف يخوننا صادق أن شو عدت جزي وديقهم يلعلو إتهم حتى أنجن حدا جزي مكرا كقطمه من كله زعامن وزمك هو حيلس لزي باللوم قلوتهم إخزيابير سلازي يقورو تمكحتهم سقاس لازغونا وديقهم يترفو احنا قن حايلنا تمكحتنا إخزيابير سلازغونا ودكات انت قد امناون بنساخة من اللعل قدسات مصحف تنقرون سلازي صادق شو عدت جزي انت ودقون يتس شو عدت جزي ودكات انت قد امنا تدقا قام فتنا انت قد امناون حايلنا حايل إخزيابير غيرنا نلعل حايلنا نهدس خمس رون نبرر قوينا لين دكمبر حدا فتنا بزقات أمنا قطري أنا الفتنا التفتر خويا الناس كاب إخزيابير ندها المؤمنان جن كنا خونا يقبل إخزيابير حيلون سلطان طبني هذنا جن نا إخزيابير دمس لابسبات كمت سنكلون نا إخزيابير دمس لابسبات كمت سنكلون سباتنا أنا حتيتنا كنا قرنا نتلون زفل لفلا لايجن لقرمكم نجاري نا إخزيابير دمسي لا إلياس كمت سنكلون بزفرح بزدنقص بزنقطقط يخونن بزمارخ قطين بزخونه دمصي لسلس بزخونه دمصي ابزي حز طقسنا يمصحف نغست انبو بدنبي نا إخزيابير دمصي قطين لسلسن بزخونه ناب إلياس مسيو إلياس انت تقبر لك ايزولو انت هتقبر لها انا خمزي جور لها انا زي خمزي هاقها نبيات خمزي سعرقها سماي خمزي لقوم خلقها بوحو خمزي ورد خلقها موت خمزي تساق خلقها نمنتاي كحيد خاني لني لا سيف فرارحن اغزابيركم يخونن احنا سبات نشتن كنقول لهم تلخا خمزي غير خمزي مهرقها مكرار اوزي خمزي وصحخها ازي خمزي خون خلقها مسوئت خمزي خفل خلقها نسنتي خمزي قتل خلقها بزح نغير يبلنا زحلفه تاريخ مزرزار كشماقنا كسكفنا يجمروا إخزيابير ناب إلياس كمتس انكالو بلسلس دمسي بتحوت دمسي إلياس أوزين تاي تقبر اللخا كافتوب نبر خايو قدس فرا لمنتاي وصيخا كامناتي حيلي لمنتاينا إلزابيل دمس أفريحكا كامناتي طبب لمنتاي ناي إلزابيل فخر أفريحكا اتتمالي سمايل لقوم خالو صلوتخا اتتمالي حو زورد خالو صلوتخا اتتمالي موزة الساق خالو حيلخا أنا حزون مساخا كوية لمنتاي فريح خايز ولا حزون مساخاية حزون إلزابيل تفكرت الخا أنا مساخاية نيلزابيل وين كتشنف عيلك بكاية اتتمالي زشنفنا له قلوت اتتمالي مكراز حلفنا له قلوت اتتمالي حيل زخوننا إخزيابير حزون مسانا أي كبر نعو يخون جن خمتين إلياس بلسلوسن قطين دمس ازمصو حزون إخزيابير دمصو افتو بدموز مسرتان قللاتان بعل زخونه قدست بيت كريستيان بقالب بيلو دمص يسمع له
يصوع له እግዚአብሔር አቤት ዝውሎ ይደልሎ ከከብ ዝተሓባና ሉ ቦታ ከውፀና እግዚአብሔር ካብ ዘዘለና የፈተና ከናግፈና እግዚአብሔር ሕዝውን ድምጽ ይስምዕሎ ጓለ ይበልኸ ይብሎ ወደ ይበልኸ ይብሎ እግዚአብሔር አይዞኹም ተኸዘለኹም ወፈተና እትሐዘለኹም ወጽልግልግ ጸልማት ክጋልሆ ይብለና ለእግዚአብሔር አቱም ደቀይ ሸኽምኩም ኩልኩም ላባ ያምጽው ይብሎ ሸኽምኩም ዝኸበደኩም ኩልኩም አነ ከቀለልኩም ዝብል ናይ ወንጌል ቃል ላባ አይምሮኩም አምጽው ሸኽም ዝኸበደኩም ኩልኩም ለሰባት ሸኽምኩም አይትንገርዎም ለእግዚአብሔር እናግርዎ ኣብ አጸዶ ቤተ መቅደስ ወደቁ ከፈሉ ሰባት ዓቢዶም ክስካዕዙልኩም ድምጽኩም እስምዑ تذكريكم هنا كم عبديت كتقصرن كلا هنا مساميل أنا عبدخون لما ناين صلاتين لا እግዚአብሔር يزقرب زلخ إلى عويلا دمس أمس سمعت እግዚአብሔር دمس أسمعه بدحري حزنة يلول እግዚአብሔር زلنا يو حزن زلنا يمكرنا يمشرش يقولنا دحرزي هنا يبخيتن دحرزي هنا حزنة حزي ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን በቱቃል ወቢሉ እግዚአብሔር ዝነግረና ዘዩ ግዴብልኹም ላፍታ በደመ ይሰረትዋ ቅዱስ ቤተ ክርስቲያን መጹ ዝነግረኩም ዘለኹ ቃል ስምዑ ከሻግረኩም ሸኽምኩም ካቀለልኩም ይብለና ኣሎ እግዚአብሔር ኤልያስ ናብ ዘለዎ ድምጽ ዘስምዕ ጎይታ ሕዚ ኣብ ዝተሓባና ኣሎ ጉድጓድ እግዚአብሔር ድምጽ ይስምዓሎ ናይ ጴጥሮስ ንብዓት ዝሐበሰ አምላክ ኣብ ገምገም ባሕር ንጴጥሮስ ዝኣለሽ አምላክ ሕዝውን ሕድሕድና ይልሸና ኣሎ ትማሊ ብምሕረት ዓይኑ ዝረአ ቢቅርታን ጴጥሮስ ዝሓለፈ አምላክ ትማሊ ንሓድሽ ህይወት ንሓድሽ ተልእኮ ንኤልያስ ንጴጥሮስ ዝለኣኸ አምላክ ሕዝውን ናፍቲ ዝነበርናዮ ናይ ዝማሬ ህይወት ናፍቲ ዝነበርናዮ ናይ አገልግሎት ህይወት ናፍቲ ዝነበርናዮ ዝተረጋጋዕ ህይወት ክምልሰና እግዚአብሔር ድምጽ ይስምዕ ኣሎ አቤት ንበሎ እሺ ንበሎ እግዚአብሔር ይጽዋዕሎ እግዚአብሔር ይጽዋዕሎ ሐዋተይ እግዚአብሔር ከምንም ላዕል ድምጽ ይስምዕሎ ኸዚ ዝተሰበረ ልብ ይደልሎ እግዚአብሔር ከም ጴጥሮስ ደኒኑ ዝነብዕ ሰብ ይደልሎ እግዚአብሔር ልክሕብሰናስ እግዚአብሔር ይልሸናሎ ልክጥብረናስ ይልሸናሎ እግዚአብሔር እትትማሊ ነቢያት ሐሰት ሰዓርናሉ ጉልወትና እትትማሊ መስዋዕት ዘቅረብናሉ እትትማሊ ዝመጽዋትናሉ ኢድናስ መሊሱ ልክ ዝርጋሐስ እግዚአብሔር ይደልሎ እግዚአብሔር ይጽውዕሎ ታይትገብርለ ኻውዚ ቦታ ካይኾነን ይብለናሎ እቲ ዘምለጥና ላመሰለና ልተሓባናሉ ዋሻ ገንዘብ የብልና ነብ ችግሪና ዘለና እንዳበልና ግን መስተነብስ ኻርን ተሓቢና እንሕልፈሎ ዘለና ጊዜ ያእኽለኩም ይብሎ እግዚአብሔር ያእኽለኩም ክምሕረኩም ደልየለኹ ይብሎ ዝጊዜ እዚ ክሕልፉ ደልየሎ እግዚአብሔር ግን እግዚአብሔር ሴርና እሙ እግዚአብሔር ክጽግነና ይኸም ዝበለ ነብዩ ብስተሰበረ ልብላ እግዚአብሔር ነቕራብ ለእግዚአብሔር ነቕራብ ቅዱስ መጽሐፍ ከምዚ ይብል ኣብ ዘዳግም ምዕራፍ 30 ቁጥር 8 አምላክኻ እግዚአብሔር ካብ ርሕስያትኻ ከጽሬካየ ናብ እግዚአብሔር ድምጽ ትምለስ ኢኻ ትእዛዙውን ክትፍጽም ኢኻ ይብለካሎ ከም ዝብል ካብ ርሕስያትና ከጽሬና ናብ ቃሉ ክምልሰና ትእዛዙውን ክንሕልስ ሕዝውን እግዚአብሔር ዕድል ይህበናሎ ዕድል ዚ ክንጥቀመሉ ዕድል ዚ ክንቀበሎ ጻውዒት ዚ ክንሰምዖ እግዚአብሔር ዓይነ ልቦናና ይብርህልና ስለዚህ ኣሕዋተይ ትማሊ ንኤልያስ ናብ ዘሎ ኮሬብ ኸይዱ ታይትገብር ለኻይሉ ካፍቱ ዝነበሮ ከም ዘውፅኦ ኩሉ ንቅዱስ ጴጥሮስ ናስሒቱን ጸሎትን ልመኑን ሰሚዑ ቢቅርታ ከም ዝሓለፈ ኩሉ እግዚአብሔር ሕዝውን ተኾነ ንጴጥሮስን ንኤልያስን ዝተቀበሎ ጸሎት ንጴጥሮስን ንኤልያስን ዝሰምዖ ጸሎት ናተይ ናትኹምን ጸሎትን ልመናን ሰሚዑ ሕዝውን ዕድል ይህበና ኣለሞ አምላክና እግዚአብሔር እዚ ጸሎት እዚ እዚ ልመና እዚ ሰሚዑ ለዓድና ሰላም ለዝና ፍቅር ሓድነት ይሃበና ለመህረና ለመኸረና ለገሰጸና አምላከ ቅዱሳን ለሉ እግዚአብሔር ክብር ምስጋና አምልኮት ውዳሴ ነው ይኹን ማምላክ ወላዲተ አምላክ ድንግል ማርያም ጣይማ በአንደበትና ፍቅራብ ልብና ይኹን ናይ ቅዱሳን ጻድቃን ሰማዕታት ጸጋ በረከት አይፈለና
نيليات صوعو نحدش لوختو نحدش يوت ذبك عملاق ناي بيتروس صلوتن لمنا نبعاتن سامعو بنساني كرتان زحلف أملاك حزون صلوتنا لمنا نسمعو ناي سمو قدستي ناي منغستو ورستي قبرنا وسوات لك سيفر